السلام بنات، ما تكونوا لاباس عليكم. اليوم كما شفتوا في العنوان فيديو جديده كما وعدتكم. اون فا تيستي سو فون دو تان هذا مابو كما كتشوفوا. جو سي با سكو سي، جو تيست بوكو دو برودوي ان سو مومون، دونك جو سي با كيل برودوي اكزاكتومون اللي دار لي هادشي هذا. عندي الشك في واحد لا كريم مي بون جو سوي با انكور سور. Du coup, on va tester ce fond de teint قالك haute couvrance. on va voir واش غادي يدرك هاد الحموريه اللي عندي هنا، باسكو هذه هي جوست حموريه مازال عاد غادي تخرج الحبوبه من بعد. اول حاجه غنستعملها هي لا باز بوبيير، هي لا باز دو تان. غنستعمل هذه ديال ميك اب ريفولوسيون الترا باز برايمر et je l'applique surtout mon visage. ما غاديش نماكي بحال لا دارنيير فوا فاش درت لكم تيست فون دو تان. ما غاديش نماكي عيني باسكو تو سامبلومون ما غاديش جو با انفي مي ما خرجاش، دونك سي با لا بين. اي لا عندي لابونج ديالي اللي غادي ابليكي بها لو فون دو تان. La texture diallo assez crémeuse, donc moi j'aime bien répartir le fond de teint avant de l'appliquer. Mais je vais حتى مرايا ناخذ المرايه الصغيره pour dépanner. La texture diallo elle est assez épaisse, il est assez épais le fond de teint. Couvrance pour le moment moyenne. هما قالك moyenne à haute couvrance, mais pour le moment جاتني انا غادي نقرب لكم بعد une couche de produit. Qu'est-ce que ça a donné? بالي assez naturel quand même, ماشي ديك لا couvrance اللي كيقولوا. Je vais essayer d'en mettre directement sur l'éponge et من بعد je vais vous dire un truc, j'ai pas aimé le fond de teint. C'est vrai, en ajoutant une couche, il couvre bien, pas tout à fait, mais ما عجبنيش الفي ديالو. à voir comment il va évoluer sur la peau. كاين دي فون دو تان حتى كيبقى واحد شويه في لا بو عاد كيبان لو روندو ديالهم زوين. on verra est-ce que c'est le cas pour celui-là. ديوش على ضفاري دايره لهم en fait صباغه غير باش ما نعدهمش باسكو فريمون c'est une mauvaise habitude فيا. donc quand je peux je mets du vernis باش ما بقاش نعد صباعي. c'est pas pour faire joli. فوالا لو روندو ديالو على لابو. انا غادي نكمل ما روتين تاع عادي باسكو pour voir c'est les mêmes produits ديال la dernière fois, c'est pour ça ما بغيتش نزيد نطول هاد لا فيديو على والو. mais je veux vraiment appliquer mes produits teint pour voir comment ils vont évoluer مع le fond de teint. et on se retrouve فاش نسالي mon teint. غير البنات اللي بغيت نديماكي اي مكاينش متوقعه مي الفون دو تان واعر بزاف بزاف. جو بونس هذوك الثلاثه اللي تيستات دانييرمون سي مون بريفيري.
il n'a pas bougé باقي كيما هو il n'a pas brillé وباقي في بلاصتو فريمون ما تحركش من بلاصتو البنات. j'ai fait une sieste المهم درت tout ce que j'ai à faire, j'ai fait le ménage, تفرجت تكيت على المخده et tout et pourtant ما مشاش. le seul truc, la seule place فين مشى, le seul truc parce que كنت كنتفرج في une série المهم ما تحكوش عليا بعض المرات كنتاثر فاش كنتفرج في شي حاجه اي هبطت لي واحد الدمعه اي تمحات هاد طول لو لون فين هبطات هنا تمسحات سي تو. كنت كنتفرج في غريز اناتومي كنت بديتها شحال هادي ان فيت تفرجت شي 2 حلقات اي بي جي اريتي لا سيري ما عجبتنيش اي ça m'a donné envie انني نعاود نتفرج فيها vu que داك العام في الخدمه انا في ديغيزي و لو تيم سيتي كو شاك ديبارتمون غادي ياخذ اون سيري تيليفيزي وغادي يانكارني لي بيرسوناج وحنا نوتر ديبارتمون نافي با موا مي زعما tout le monde on a voté pour faire la série Grey's Anatomy. Du coup اكتشفت ان toutes mes collègues تفرجوا فيها وقالك زوينه دونك l'autre fois كنت كنباسي في لي فوتو اي تفكرتها et je me suis dit نبداها اي فريمون عجبتني زوينه بزاف. tout ça pour vous expliquer هاد الدمعه هادي. المهم نرجعو للفون دو تان. الفون دو تان زوين كيما انتما كيما كتشوفوا باقي بلاصتو. الا كيبان لكم اون طاش هذا سي لو بلوش ان فيت كنت درت فاش ابليكيتو جي ترو ابليكي et c'est vrai que j'ai remarqué que fond de teint هو كيبقى ليشي ولكن quand même si vous avez des zones de sécheresse il va vous les marquer parce que il est vraiment mat ou il tient. Sur 10 moi je vais lui donner 9 surtout pour le prix. C'est Olga qui fait le bruit. On va l'attendre. قولي نتوما شنو رايكم في الفون دو تان كيما جاكم لو روندو ديالو واش ديجا مجربينه او لا. غادي نمشي نحيد هاد الصباغه جو بونس ندير شي وحده اللي ان بو كلير كوم سا باسكو ما عجبنيش المنظر ديالها مي خاصني ضروري نديرها باش ما نعرفش نتفاري. بون غادي نقول لكم تهلاو في راسكم بزاف. ما تنساوش تتابعوني في انستغرام وتابوناو الا كنتو جداد في القناه. نقول لكم تهلاو في راسكم بزاف ونتلاقاو في الفيديو الجاي ان شاء الله. باي باي.